Silav û rêzên Îdê û Hezretê Îdê û xwişka Hezretê boça min bigo savan. Bi xêra me hemî mêvana serçavan. Rêz û silav. Ê. أحلى حظيفة. Seni gazamare tavle nare nare, seni gazamare tavle nare nare, le nare le nare tavle nare nare, cave bine khware tavle nare nare. وای بابی عمشی تیلو چخواری برا. وای سر دعوتی وای صاحبی فایق دلال. ايه ده شباب الكرصافة. وي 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 سان بولو Taşi her dere kani. زمان عرض ولاد رز و سلاف شاور خوشنا رازو و سر و سر شوا دی. صالح مثل بخير صالح دي. فقير كيف فقير كيف فقير كيف فقير كيف. شاف الصورة من الدلال. وي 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 وي. الشيخ اكرم خري فقير كيف فقير كيف فقير كيف. بدل جبال هرشان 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 بدل جبال مركب هرش. سلام رئيس حسن كاسابي بنجورو بشامن بقول سلام بچاوند الگش حسن بچاوند ناوین خورزی چاوید ناوین کو جمعه خورزا شیرو کما کرسوا بخیراتنا سربنی دعوتی و توایا گلی جیرانا چاوید شمعادی قربان صاحب ده. Şakir. Da. Seva. شمساني احلى حظيفه غالي وغالي. هل هل الشيشم سنة وشيرينا إشلاي الشيخ أكرم مشبوحة من مريد دخل إزيت جيهاني شيخ وخرزة وكرسفة رزو سلام. أسلكم منكم. يا ستار أبتبقى ما فيش كله. سفيان بن جرب سامين بنوار سما وي بشامة خارو سما كلام شباب الكرسافة شباب الكرسافة ايكو ايكو شباب بنوار سما سفيان بن دلال بشامة سما. شاب صاحب دلال اشترف دیار من دلال توایا میوانا رزو اسلام ده. سفیان دلال شب صحابه دلال و نبی نبی شباب خورزا و کرسفا طایب شب بینوار صحابه سفیان شب بینوار صحابه یار کروان مهره. سلام بناوی من ناوی شمسانی سلامش بو کوکا خطرم بسن سلامش بو ایزید خانم من دلال بی فرق و جدایی یک منابی نگود من بی فرق و جدایی ده. كنت لكم بس. Sorja kundura. وديك شو مع عراقي كندر كما كندور. شمساني فيديو بري بالروي بري بالروي بنا صافاي دلال بنواني من دلال اشلاي منو اشلاي دشي اشبو شمساني فيديو اشبو شمساني برودكشن 5 يورو بناوي كوماني شم عدري بناوي بنواني زاوا اشبو تبايا ميوانا و سربني زاوتي 5 يورو خيرات همي ميوانا تو دینداری لپنجی داوی پنجی مایشی ها جویر نکی ها سلام رئیس بناوی بینوار اجمو شامت هنر بعادلی شیخ میردنا شیخ اکرم مالباتا مالا شیخا جکشکا حتانی مزنا و تایبت جاوید برمی شیخ حزنی حزنی موزانی خیرات همی میوانم نبی زابای دلال اجلای بینوان جمعه برای خواه عرض امریکا داود و اکرم من دلال داود و اکرم برای خواه امریکا برای خواه عراقی اجبو خصم و کس و کار و مالباد و جنار و دوست و حوالا دور و نزیک تایبه شابت هنر 5 یورو جناب وینوان اجبو شابت هنر با عدلی اجبو غزري خواه ودمنا مش امريكا وحطاني بحد المانيا خيراتنا همي ميوانا اجبو خاله بوكي خاله بوكي دابيرا بوكي مالباتا وان اجبو جنسيا وان سرو بني داودي همو میوانا قربانا شاوجا وینوار علوی من دلال 5 یورو کره دیاری چاوین وینوار زوان چاوین میوانت امریکا و حدانی معرض المانیا امریکا و حضاني بألمانيا سلسلة وهردو شابا ابو منتاز همو ميوانا شابتني الشمعي قربان هر صار ليه شابن دياري من دلال تغوي سرنا هوا رسمنا ملفوفة إن شاء الله حقيت شيبه. اکرم برای زاوی تلفن هاویش امریکا و حضانی بعرض المانیا شاون دوگ و سافا همو میوانا همو دعوتیا همو خورسیا بلا سر شاو اوکی اوکی.